أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مۇختەسەر فىقھى ساۋم دېگەن بۇ كىتابىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، بۇ ئېتىكاپنىڭكى شەرتلىرى، ئېتىكاپ قىلغۇچىلارنىڭكى ئېتىكاپنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن شەرتى دەپ بىر نەچچە شەرتلەرنى سانىغان يۇقىرىدا. بۇنىڭ يەتتىنچى شەرتى غۇسۇلنى ئىجاب قىلغان نەرسىدىن پاك بولۇش كېرەك دېگەن كەپتىكەنمىز. مۇشۇ يەردىن ئۆزىنىڭ دەرسىمىز داۋام قىلغان بولىمىز. ۋە شۇنىڭدىن باشقا، ئەمدى ئۇنىڭدىن باشقا بۇنى يانداشتۇرۇپ، ئېتىكاپ ئۈچۈن ھەدەسىل ئەسغەردىنمۇ، كىچىك تاھارەتتىنمۇ، كىچىك تاھارەتسىزلىكتىن، نېمە، پاك بولۇشمۇ شەرت قىلىنامدۇ دېگەندە، ياق، بۇ ھەدەسىل ئەسغەردىنچۇ، غۇسۇل ۋاجىپ بولمىغان، ئەمما نورمال كىچىك تاھارەتسىزلىكتىن، بۇنىڭدىن پاك بولۇش شەرت ئەمەس، دېدى. بۇنىڭغا بولغان دەلىل قايسى دېگەندە، ئىبن تەيمىيەنىڭكى، بۇنىڭغا بولغان ئىجمانى نەقىل قىلغانلىقىغا، نەقىل قىلغانلىقىنى، بۇنىڭ ئىجمانى، ئىجمادىن دەلىل بار دېگەن. ھەم ئېتىكاپنىڭكى ۋاقتى، مۇددىتى ئۇزۇن قىسقىلىقى دېگەندە، ئېتىكاپنىڭ ۋاقتىچۇ يىل بويى. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، يىلنىڭ قايسى ۋاقتى بولسا ئېتىكاپ دۇرۇس. بۇنى رامىزاندا قىلغان ناھايىتى ياخشى دېيىلدى. ئائىشە ئانىمىزدىن قىلغان رىۋايەتتە، بۇ سۈننەتتىن بولغان دەلىل. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننىڭكى ئاخىرقى 10-دا ئېتىكاپ قىلاتتى، ھەتتا ئۆلۈپ كەتكەن قەدەر. ئانىڭدىن كېيىن ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرىمۇ رەسۇلۇللانىڭ ۋاپاتىدىن كېيىن مۇشۇ شەكىلدە ئېتىكاپ قىلىپ داۋام قىلىپ كەلدى، دېدى. دېمەك، قايسى بولسا بولىدىكەن، ئەمما رامىزاننىڭ ئۆزى بولۇش بىر ئاز ياخشى بولىدىكەن. وفيه استحباب اعتكاف العشر الأواخر من رمضان. بۇ ھەدىسنىڭ ئۆزىگە قارىغاندىچۇ، رامىزاندىن بولغان ئاخىرقى 10-دا ئېتىكاپ قىلىش مۇستەھەپ ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ بۇ ھەدىس دەيدۇ. ئىككىنچى ھەدىس. عن أبي هريرة رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم يعتكف في كل رمضان 10 أيام. فلما كان العام الذي قبض فيه اعتكف 20 يوما. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلدىكى، دېدى ئۇ زات، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەر رامىزاندا 10 كۈن ئېتىكاپ قىلاتتى. ھەم ئۇ رەسۇلۇللا ۋاپات تاپتۇرۇلغان يىلنىڭ ئۆزى كەلگەندە، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ 20 كۈن ئېتىكاپ قىلغان دەيدۇ. وفيه جواز الاعتكاف في العشر وفي غير العشر. ھەم بۇنىڭدا، بۇ ئېتىكاپنىڭ ئۆزىدە 10-دا ياكى 10-نىڭ غەيرىدىمۇ ئېتىكاپ قىلىشمۇ دۇرۇس. 10 كۈنلۈكلا ئېتىكاپ قىلىش ئەمەس، ئۇنىڭدا بىر چىقىپ كەتسىمۇ بولىدۇ دېگەنمۇ چىقتى دەيدۇ. ئۈچىنچى ھەدىس، ئۈچىنچى دەلىل ھەدىستىن. عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم ذكر أن يعتكف العشر الأواخر من رمضان، فاستأذنته عائشة فأذن لها، وسألت حفصة عائشة أن تستأذن لها ففعلت. أو ففعلت. فلما رأت ذلك زينب ابنة جحش أمرت ببناء فبني لها، قالت: وكان رسول الله صلى الله عليه وسلم إذا صلى انصرف إلى بنائه فبصر بالأبنية فقال: ما هذا؟ قالوا: بناء عائشة وحفصة وزينب. فقال رسول الله صلى الله عليه وسلم: البر أردن بهذا؟ ما أنا بمعتكف. فرجع فلما أفطر اعتكف عشرا من شوال. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىلغا ئالدى. نېمە دەپ؟ رامىزاننىڭ ئاخىرقى 10-دا ئېتىكاپ قىلىشنى تىلغا ئالدى. شۇنىڭ بىلەن ئائىشە ئانىمىزچۇ رەسۇلۇللادىن رۇخسەت سورىدى، ئىزنى ئالدى. رەسۇلۇللا ئىزنى بەردى بىللە ئېتىكاپ قىلىشقا. شۇنىڭ بىلەن بۇ ھەپسە خېنىم، ھەپسە ئانىمىز، بۇ ئائىشە ئانىمىزنىچۇ ئۆزىگە بىر رۇخسەت سوراپ بېرىشنى، بۇ سورىدى. ففعلت. مەن شۇنداق قىلدىم. مەن يەنە ئىزنى بەردىم دېمەكچىكەن-دە. بۇ ئەھۋالنى جەھشنىڭ قىزى زەينەپ، بۇ رەسۇلۇللانىڭ ئايالى، كۆرگەندىن كېيىن، أمرت ببناء. بۇنىڭمۇ ئېتىكاپ قىلغۇسى كېلىپ قالدى دېمەكچىدە، زەينەپ ئانىمىزنىڭ. شۇڭا أمرت ببناء. بۇيرۇدى بۇ نېمە، زەينەپ ئىبنەت جەھش بولسىمۇ ياكى ئائىشە ئانىمىزمۇ بىر بىناغا، بىر مۇنداق بىر چېدىر قۇرۇپ بېرىشنى، شۇنىڭغا بۇيرۇدى. فبني لها. ئۇ ئاياللارغىچۇ بىر چېدىر قۇرۇلدى ئاخىرى. بىنا قىلىندى. چېدىر قۇرۇلدى. دېدى-دە، ئۇ ئائىشە ئانىمىز، رەسۇلۇللا ئەلەيھىسسالام قاچان ناماز ئوقۇغان بولسا، ئۆزىنىڭكى چېدىرىسىغا كىرىپ كېتەتتى، ئۆزىنىڭ بىناسىغا. شۇنىڭ بىلەن بۇ قۇرۇلغان، ئۈچىمىز قۇرۇلغان ئۈچ چېدىرە، بۇ بىنانى كۆردى. شۇ نامازدىن قايتىپ، ئۆيگە قايتىش جەريانىدا، ئۆزىنىڭ چېدىرىسىغا قايتىش جەريانىدا بۇ ئۈچەيلەن قۇرۇلغان بۇ چېدىرنى، بۇنى كۆرۈپ قالدى. دېدى-دە، بۇ نېمە بۇ؟ دەپ. دېدى باشقا جامائەتلەر، رەسۇلۇللا بىلەن بولغان مەسچىتتىن قايتقان جامائەتلەر دېدىكى، بۇلار بولسا، بۇ ئائىشە خېنىمنىڭكى ئۆيى ماۋۇ، ماۋۇ ھەپسە خېنىمنىڭ، ماۋۇ زەينەپ خېنىمنىڭ، ماۋۇ ئۈچەيلەننىڭكى چېدىرى، مۇشۇلارنىڭكى نېمىسى، خەيمىسى، چېدىرىسى دەپ. دېگەندىن كېيىن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، البر أردن بهذا. مۇشۇنىڭ بىلەن بۇلار بىر ياخشىلىقنى مەقسەت قىلدىمۇ بۇلار؟ ھەممىسى بۇ يەرگە چىقىۋېلىپ دېگەندەك، ياكى بىر مەسچىت بىراز تار بولغان بولسا، بۈگۈنكى كۈنگىدەك ئۇ تەرەپ كۆز يەتكۈسىز، بۇ تەرەپ كۆز يەتكۈسىز بولغان بولسىغۇ، مەسىلە بولمىغان بولاتتى. بەلكىم ئۇ كۈنلەردە بىراز جامائەت جىق، ماددىي ئىمكانىيەت چەكلىك، ئىپتىدائىي ئىسلام بولغاندىن كېيىن مۇنداق بولغان بولۇپ، مەسچىت بىراز كىچىكرەك بولغان بولسا كېرەك. بۇنىڭ بىر نەچچە خىل ھېكمەت، بىر نەچچە خىل ئالاھىدىلىكنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ، بۇنى دېگەن بولسا كېرەك. مۇشۇلار ياخشىلىقنى مەقسەت قىلدىمۇ؟ ما أنا بمعتكف. ئانداق بولغاندا مەن بۇ ئېتىكاپ قىلغۇچى ئەمەس. بۇلار بۇ يەرنى ئىگىلىۋالسا، جامائەت نەدە ناماز ئوقۇيدۇ، بۇ يەرنى تالاشتۇرۇپ دېگەن بولۇشى مۇمكىن. ما أنا بمعتكف. بولدى، مەن ئېتىكاپ قىلمىدىم ئانداق بولغان بولسا، دېدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللا قايتىپ كەتتى، دەيدۇ. قايتىپ ئىپتار قىلىۋاتىدۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئىپتار قىلدى. ئىپتار قىلىپ، كەچقۇرۇنلۇق ئەمدى ئىپتار بولغان، ئىپتار قىلدى. ئېتىكاپ قىلدى. ئۇ رامىزاننىڭ ئاخىرىدا ئىپتار قىلماي، ئېتىكاپ قىلماي، شاۋۋالنىڭدىن بولغان 10 كۈندە ئېتىكاپ قىلدى. دېمەك، بۇنىڭدا پەقەت بۇ ئېتىكاپ دېگەن رامىزانغا مەخسۇس ئەمەسكەن، رامىزاندىن باشقا ئايدا بولسۇن بولىدىكەن، ياكى يىلنىڭكى قايسى ۋاقىتلا بولسا، ئېتىكاپ قىلسا بولىدىكەن دېگەن چىقتى، دەيدۇ. وفيه أن الاعتكاف يكون في رمضان وفي غيره. مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە چوقۇم ئېتىكاپ رامىزان ۋە رامىزاننىڭ غەيرىدىن بولىدىكەن دېگەن چىقتى، دەيدۇ. الدليل من الإجماع. ئىجمادىن بولغان دەلىل، بۇنىڭغىچۇ ئىبن ئابدۇلبەر، ئىبن مۇفلىھ، رەملى، بۇھۇتى، بۇلارنىڭ ئۆزى بىر ئىجمانى نەقىل قىلغان دەپتۇ. متى يبدأ أو متى يبدأ من أراد الاعتكاف في العشر الأواخر من رمضان. ئەم بۇ ئېتىكاپنى مەقسەت قىلغان ئادەم رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدا قاچان باشلايدۇ؟ قايسى سائەتتە؟ ئاخشامدىمۇ؟ ئەتىگەندىمۇ؟ قايسى ۋاقىتتا دېسە، اختلف أهل العلم متى يبدأ الاعتكاف في العشر الأواخر من رمضان على قولين. بۇنىڭغا ئىلىم ئەھلى بۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10ىدىكى ئېتىكاپنى باشلاش ھەققىچۇ بۇلار ئوخشاشمىغان قاراش بولدىكى، يەنى ئىككى خىل قەۋل ئۈستىدە بولۇپ قالدى. بىرىنچى، القول الأول يبدأ قبل غروب الشمس من ليلة 21، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة. بىرىنچى سۆز، القول الأول. باشلايدۇ بۇ ئېتىكاپ قىلغان ئادەم 21-كۈنى كېچىدىن، يەنى باشلايدۇ. رامىزاننىڭكى 21-ئاخشىمى، ئاشۇ كۈن ئولتۇرۇشتىن بۇرۇنلا باشلايدۇ. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ ماقۇللۇقى بىلەن بىرلىككە كېلىشى بىلەن بولغان مەسىلە. بۇنىڭغا بولغان دەلىل، عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يعتكف في العشر الأوسط من رمضان، فاعتكف عاما حتى إذا كان ليلة 21 وهي الليلة التي يخرج من صبيحتها من اعتكافه قال: من كان اعتكف معي فليعتكف العشر الأواخر. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننىڭكى ئوتتۇرىسىدا ئېتىكاپ قىلغانتى دەيدۇ. رامىزاننىڭكى ئېيىنىڭ ئوتتۇرىدىكى 10ىدا ئېتىكاپ قىلغانتى. ئانىڭدىن كېيىن فاعتكف عاما. بۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام بىر يىل ئېتىكاپ قىلدى دېمەكمەن بۇنىڭدىن. ھەتتا قاچان بولدى بۇ، رامىزاننىڭكى، مەسىلەن، 21-كېچىسى بولغان ۋاقىتتا، رامىزاننىڭ 21-كېچىسى كىرگەن چاغدا، ئۇ 21-كېچە قايسى دېسە، ئۇ بىر كېچىكى چىقىدۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالام، ئۇ كېچىنىڭكى ئەتىگىنىدىن، تاڭ سەھەر ۋاقتىدىن ئۆزىنىڭ ئېتىكاپىدىن چىقىدىغان بىر كېچە. دېدى نېمە دەپ؟ كىمكى مەن بىلەن ئېتىكاپنى خالايدىغانلار بولسا، مەن بىلەن ھەم ئاخىرقى 10نى ئېتىكاپ قىلسۇن، دېدى. ۋەجھۇد دالالە، بۇ ھەدىستىن بولغان دالالەت ئۇقۇمنىڭ ۋەجھىسى نېمە دېگەندە، ئەننەل ئەشرە بىغەيرى ھائىن ئەدەدۇل لەيالى، فەئىننەھا ئەدەدۇل مۇئەننەسى، كەما قالاللاھۇ تائالا ۋە لەيالىن ئەشرىن، ۋە ئەۋۋەلۇل لەيالى ئەل ئەشرۇ لەيلە ئىھدا ۋە ئىشرىن. چوقۇم ئەشر دەپ، ھاسىز، ئەشەرە دەپ مۇنداق تاي مەربۇتسىز ئەشر دەپ كەلگەنلىكنىڭ ئۆزى ھاسىز، ئەشەرە دەپ كەلمەي. بۇ مۇشۇ كېچىنىڭكى سانى دېمەكچى، 10 كېچە دېمەكچى، ۋە لەيالىن ئەشر دېگەننىڭ ئۆزىدە بۇ كېچىنىڭ سانىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ بولسا، بۇ ئەشر مۇئەننەسنىڭ سانى. يەنە، مۇ يەردە نېمە بولدى؟ ماۋۇ ھېلىقى 10دىن 19 نېمە بولغۇچە ئارىلىقتىمۇ؟ ياق، 3تىن 10غا بولغۇچە ئارىلىقتىمۇ ھېلىقى ئەدەد مەدۇدنىڭ ئەكسى بولىدۇ دېگەن بىر گەپ بار. شۇڭا مۇ يەردە تا كەلمىدى، لەيال گەرچە مۇئەننەس بولغان بولسىمۇ، بۇ مەدۇد مۇئەننەس بولدى. ئەدەد مۇزەككەر بولدى، ھاسىز كەلدى. دېمەك، بۇ ھېلىقى ئاشۇ مۇئەننەس بولغان مەدۇدنىڭكى سانى بولغاچقا. چۈنكى بۇ مۇئەننەسنىڭ ئەدەدى بۇ. ئەشر دېگەنلىك. قانداقكى ئايەت كەرىمدە ۋە لەيالىن ئەشر دەپ كەلگەندەك. ۋە لەيالىل ئەشرنىڭ ئەۋۋەلقى نېمىسى قايسى دېسە، بۇ 10 كېچىنىڭكى ئەۋۋەلقى كېچىسى شۇ 21-كېچە دەيدۇ. ئىككىنچى سۆز، ئىككىنچى خىل كۆز قاراش، يەبدەئۇل ئىئتىكافە مىن بەئدى سالاتىل فەجرىل يەۋمىل ۋاھىد ۋەل ئىشرىن. ئىككىنچى خىل كۆز قاراش، بۇ باشلايدۇ بۇ ئېتىكاپ قىلغان ئادەم ئۆزىنىڭ ئېتىكاپىنى 21-كۈنى تاڭ بامدات نامازدىن كېيىن باشلايدۇ دەيدۇ. بىرىنچىسىدە نېمە دېگەن دېگەندە، 21-كېچىنىڭكى كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن دېگەن. كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن دېگەن. مانىڭدىچۇ ئىككىنچى خىل كۆز قاراش. ياق، بۇنىڭدا قاچان دېگەندە، تاڭ يورۇغاندىن كېيىن، 21-كېچىنىڭكى تاڭ بامدات نامىزىدىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئېتىكاپنى باشلايدۇ دەيدۇ. ئىككىنچى خىل كۆز قاراش. بۇمۇ ئىمام ئەھمەدتىن بولغان بىر رىۋايەت ۋە ئىبن مۇنزىرنىڭ ئىختىيارى، ئىبن قەييىم سەنئانىنىڭ. بۇنىڭغا بولغان دەلىل، ئەن ئائىشەتە رازىياللاھۇ ئەنھا قالەت، كان رسول الله صلى الله عليه وسلم إذا أراد أن يعتكف صلى الفجر ثم دخل معتكفه. ئائىشە ئانىمىز رىۋايەت قىلدىكى، دېدى ئائىشە ئانىمىز نېمە دەپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچان ئېتىكاپ قىلماقچى بولغان بولسا، بامداتنى ئوقۇيتتى، ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئېتىكاپ قىلىدىغان جايىغا كىرىپ كېتەتتى، دەيدۇ. متى ينتهي الاعتكاف في أيام العشر الأواخر من رمضان؟ ھەم بۇ ئېتىكاپ رامىزاننىڭكى ئاخىرقى 10 كۈنلىرىنىڭ قايسىدا، قايسى كۈن تۈگەيدۇ دېگەندە، ينتهي وقت الاعتكاف في أيام العشر الأواخر من بعد غروب شمس آخر يوم من رمضان. رامىزاننىڭكى كۈننىڭكى ئاخىرىنىڭ كۈنى پېتىپ كەتكەندىن كېيىن، مۇشۇ ئاخىرقى 10نىڭ كۈنلىرىدە مۇشۇنىڭدا ئېتىكاپنىڭ ۋاقتى خالاس تۈگەيدۇ دەيدۇ. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭكى ئىتتىپاقى بىلەن بولغان مەسىلىلەر دەيدۇ. مۇشۇنداق بولۇش ھەتتا بولغاي، وذلك حتى يكون مستوفيا للعشر بكمالها، ولا يمكن استيفاء ذلك إلا بالمجاوزة. كما لا يمكن استيفاء الصيام إلا بمجاوزة الإمساك إلى جزء من الليل. مۇشۇنداق بولۇش ھەتتا بوغاي، قاچان بۇ كۈن پېتىپ كەتكەندىن كېيىن دەيدۇ. كۈن پېتىشلىمۇ ئاللام دېمىدى. كۈنمۇ پاتىدۇ، شۇ مىنۇتتا بۇ ئېتىكاپنىڭ ۋاقتى تۈگەيدۇ دېمەي، نېمە دېدى؟ كۈن پاتقاندىن كېيىن، ئۇنىڭ ئازراق كۈن پاتقاندىن كېيىن ئاراق، بىر نەچچە مىنۇت ئۆتكەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئېتىكاپنىڭ ۋاقتى تۈگەيدۇ، دەپ مانا دېدى. ئاشۇنداق بولۇش، بۇ ئەمدى كېچە، ئازراق بىر كېچە كىرگەندىن كېيىن دېگەن چىقتى-دە. نېمە ئۈچۈن دېسە، بۇ ھېلىقى شۇ 10 كۈن تولۇق. مۇشۇ 10 كۈن دېگەن، رامازاننىڭكى ئاخىرقى 10 كۈنى تولۇق مۇكەممەل، ئۇنىڭكى مۇكەممەللىكى تولۇق بولسۇن ئۈچۈن دەيدۇ. ئازراق بىر يېرىم قالغان ئىش بولۇپ قالمىسۇن دەيدۇ. ئۈچۈن ئازراق نېمە بولىدۇ؟ شۇڭا بۇ كۈن كىرىپ كەتكەندىن كېيىن تۈگەيدۇ دەيدۇ. ئۇ مۇمكىن بولمايدۇ. ئاشۇ 10 كۈنىمىزنى كامىل قىلىش، لېكىنلا ئازراق كېچىنى بىر ئۆتكۈزۈش بىلەن، بىر 2-3 مىنۇت. شۇڭا «أتموا الصيام إلى الليل» دېگەن بۇ ئايەتتىكى ئىلانى مەئە مەنە ئېيتقانلىرىمۇ بار. مەئە مەنىسىدە دېيىلى، ئىلا مەئە مەنىسىدە. يەنى «أتموا الصيام إلى الليل». تامام قىلىڭلار روزىنى كېچە بىلەن بىللە دەپ. ھەرگىز كېچىگىچىلىك دەپ بۇنداق قىلىپ تانا چەككەندەك، ئۇ كۈنمۇ ئولتۇرسۇن، شۇ سېكۇنتلۇقلام ئېغىزنى ئېچىۋېتىڭ دېگەنلىك ئەمەس. ئازراق ئېھتىياتەن، ئازراق كېچە نېمە بولۇپ كەتسۇن، بۇنىڭغا ئىستىپائەن، كېچىنى، شۇ كۈندۈزگىگە، شۇ نېمە تولۇق ھېلىقى، ئىمساك مۇستەۋپى كامىل بولسۇن ئۈچۈن كېچىنى ئازراق ئۆتسۇن، ئازراقلا كېچىلەن دېمەكچى دەيدۇ. خۇددى ھېلىقى ئايەت كەرىمدىمۇ، يەنە باشقا ئايەتتىمۇ بار، ئىلانىڭ مەئە مەنىسىدىن كېلىدىغان، مەسىلەن، «أتموا الصيام إلى الليل» دېدى، مەسىلەن، ئىلا مەئە مەنىسىدىن كېلىدۇ. ئۇنىڭ «فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق». مەئەل مارافىقى دېگەن مەنىدە، شۇنىڭ ئىلەل مارافىق بولسا پەقەت جەينەككىچىلىك دېگەنلىك بولۇپ، مۇنداق بولۇپ قالىدۇ ئۇ ۋاقىتتا. مانا جەينەك، مۇشۇ سۆڭەكلىكلاملا، جەينەككە كەلسە بولىدۇ، تاھارەت دېگەن چىقىپ قالىدۇ. ياق، ئانداق ئەمەس، شۇ مەئەل مارافىقى دېگەن مەنىدە شۇندا جەينەكنى ئازراق بىر تۇتام ئۆتكۈزۈپ شۇڭىز. ئىلەل كەئبەين، ئۇنىڭدىن شۇنداق مەئەل كەئبەين دېمەكچى بولمىسا، ئۇ شۇلار دېسە، ئاشۇ ئىككى سۆڭەك مۇنداق چىقىپ تۇرغان يەرگە كەلگۈچە دېگەن چىقىپ قالاتتى. لېكىن ئەيەردە مەئەل كەئبەين، ئۇششۇق بىلەن بىللە قوشۇپ يۇيۇڭلار. يەنى ئۇششۇقتىن ئازراق ئۆتكۈزۈپ يۇيۇڭلار دېمەكچى دەيدۇ. ئەيەردىكى ئىلا مەئە مەنىسىدىن. ئەيەردىكى نېمىمۇ؟ «أتموا الصيام إلى الليل» دېگەن ئىلامۇ مەئە مەنىسى. كېچىدىن ئازراق نېمە بولۇش بىلەن، ئۆتكۈزۈش بىلەن، بىر مۇجاۋازە بولۇش بىلەن. نېمە ئۈچۈن دېگەندە، مۇشۇ رامازاننىڭ كۈنلىرىنى، ئاخىرقى ئېتىكاپنىڭ 10 كۈنىنى مۇكەممەل بولسۇن ئۈچۈن، شۇ كېچىدىن، شۇ كېچىنى، شۇ كۈننىڭكى، رامازان كۈننىڭكى ئاخىرقى كۈننىڭكى ئاخىرىنىڭ كۈننىڭكى ئولتۇرغاندىن كېيىن دەيدۇ. بۇ ئېتىكاپنىڭ ۋاقتى تۈگەيدۇ دەيدۇ. ھەرگىز، ئولتۇرغاننى ئامماتلا دېمىدى، ئولتۇرۇپ بولغاندىن كېيىن دەپ، من بعد غروب الشمس دەپ. ئاشۇنداق بولۇش مۇمكىن بولمايدۇ. ئاشۇنى ئىستىپاسى، لېكىنلا مۇجاۋازە بىلەن، ئازراق ئۆتكۈزۈش بىلەن. قانداقكى مۇمكىن بولمايدۇ-دە، رامىزاننىمۇ تام كامىل قىلىش، لېكىنلا ئىمساكنى ئازراق ئۆتكۈزۈش بىلەن. 1-2 مىنۇت بىراق ئۆتكۈزۈۋېتىش بىلەن. كېچىدىن بولغان بىر قىسمىغا ئازراق ئۆتكۈزۈش بىلەن. مۇنداق، ھەر ئېھتىياتەن كۈن ئولتۇرماي تۇرۇپ، ئېغىز ئېچىپ قالماسلىقنىڭ ئالدىنى ئېلىپ، ئازراق ئۆتۈپ كېتىش، بۇ شۇ ئىستىپا. نېمە قىلغان بولىدۇ؟ بۇ كۈننى، روزىنى تولۇقلىغان بولىدۇ، مۇكەممەل قىلغان بولىدۇ. ئاڭغا ئوخشاش، بۇنىڭدىمۇ كۈن ئولتۇرۇپ بولغاندىن كېيىن، ئانا ئېتىكاپ تۈگەيدۇ دەيدۇ. أقل مدة للاعتكاف. ئېتىكاپنىڭ مۇددىتىنىڭ ئەڭ ئازى قانچىلىك دېگەندە، لا حد لأقل مدة للاعتكاف، وهو مذهب الحنفية والشافعية، وقول للحنابلة، واختاره ابن حزم والشوكاني وابن باز. يوق ھەد. لأقل مدة للاعتكاف. ئېتىكاپنىڭ شۇ ئەڭ ئاز مۇددىتىنىڭ ھەددى يوق. 1 سائەت بولامدۇ، ئۇنىڭدىن جىق بولامدۇ، يېرىم كۈنمۇ، بىر كۈنمۇ، يا بىر نەچچە كۈنمۇ، ھەددى ئازىنىڭ ھەددى يوق. بۇ تۆۋەنكى ئۆلىمالارنىڭكى مەزھەپى بۇ دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتىنىڭ ئومۇمى، ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. سىلەر مەسچىتتە ئېتىكاپ قىلغۇچى دەپ ئايەت مۇتلەق كەلدى دەيدۇ. ھەرگىز مۇقەييەت قىلىپ، ئۇنى بىر زامانغا باغلاپ، يا ئانچىك مۇنچىك دېمىدى. بۇ ئايەت ئاممەتەن كەلگەن دەيدۇ. ئومۇمىي. فكل إقامة في مسجد لله تعالى بنية التقرب إليه فهي اعتكاف، سواء قلت المدة أو كثرت، حيث لم يخص الشارع عددا أو وقتا. بىر مەسچىتتە ئىقامەت قىلىشنىڭ ھەرقاندىقى، ئاللا تائالا ئۈچۈن، ئاللا تائالانىڭ رىزالىقىنى ئىزدەپ، مەسچىتتە تۇرۇشنىڭ ئۆزى، ھەرقانداق تۇرۇش بولسۇن، ئاللاغا يېقىنچىلىق قىلىش نىيىتى بىلەن، ئاللاغا تېخىمۇ تەقۋادارلىق قىلىپ، ئاللاغا شۇ نېمە قىلىش بىلەن، يېقىنچىلىق قىلىش نىيىتى بىلەن، ئاللانىڭ مەسچىتىدە ھەرقانداق ئىقامەت قىلىشنىڭ ئۆزى، ئۇنىڭ ئۆزى ئېتىكاپ. مەيلى، ئەلەلئەقەل 1 سائەت بولسۇن، ئۇنىڭدىن ئازراق بولسۇن. ئاشۇ نىيىتىدە ئاللاغا يېقىنچىلىق قىلىش، ئاللاغا ھەقىقىي قۇلچىلىق قىلىش. مۇشۇ نىيەتلەر بىلەن بولغان ئېتىكاپ دېگىلى بولىدۇ. مەيلى بۇ مۇددەت ئاز بولسۇن، كۆپ بولسۇن. بۇنىڭ شارىئى تائالاچۇ، بۇنىڭغا يا ئانچە مانچە دېگەن ساننى، يا ۋاقىتنى ئوڭچۇقۇپ بەرمىدى. مۇتلەقا بۇنىڭ. أطول مدة للاعتكاف. ئېتىكاپنىڭ مۇددىتىنىڭ ئەڭ ئۇزۇنى قانچىلىك دېگەن؟ لا حد لأكثر زمان الاعتكاف. ئېتىكاپنىڭ زامانىنىڭ كۆپىنچىسىنىڭ، كۆپرەكىنىڭ ھەددى يوق. مەيلى ئۇ ئايلار بولۇپ كەتسۇن، ئۇندىن ئېشىپ كەتسۇن. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، سۈننەتتىن بولغان دەلىل، عموم قوله تعالى: ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. وجه الدلالة، دالالەتنىڭ ۋەجھىسى، أن الله سبحانه وتعالى لم يحده بوقت ولم يقدره بمدة، فهو على إطلاقه، وغير جائز تخصيصه بغير دلالة. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنىڭ ئۈچۈن ھەد قىلىپ بىر ئۆلچەم، بىر نېمە قىلمىدى، بىر بېكىتمىدى. بىر ۋاقىت بىلەن بېكىتمىدى. ئانچىلىك، مانچىلىك، ئانچە كۈن، مانچە سائەت دېمىدى ئۇنىڭغا. ۋە ئۇنىچۇ بىر مۇددەت بىلەن ئۇنى ئۆلچىمىدى. ئۇ ئېتىكاپ ئۆزىنىڭ ئىتلاقى ئۈستىدە. ئۆزىنىڭ مۇتلەق ئىكەنلىكى ئۈستىدە، مۇتلەق ئۈستىدە. بۇ ئۆزىنىڭ شۇ ئىتلاق ئۈستىدە داۋام قىلىۋېرىدۇ. المطلق نېمە، يجري على إطلاقه، والمقيد يجري على تقييده دېگەن بىر نېمە بار، مەسىلەن، قائىدىلەر. ئۇ ئۇنداق بولغاندىكىن، بۇ مۇتلەق بولغاندىكىن، بۇ ئۆزىنىڭ ئىتلاقى، مۇتلەق ئۈستىدە داۋاملىشىۋېرىدۇ. ئەم بۇ، ئۇنىچۇ، دەلىلسىز، بىر دەلىلنىڭ دالالىتىسىز ئۇ مۇتلەقنىڭ ئۆزىنى بىر ئوڭچە قىلىپ قويۇش، خاس قىلىپ قويۇش، مۇنچىكى ۋاقىت دەپ قويۇش، بۇ دۇرۇس ئەمەس. بۇنىڭ بىر دەلىل بولۇشى كېرەك ئۇنداق دېيىش ئۈچۈن. دالالەتسىز، بىر دەلىلنىڭ دالالىتىسىز بۇ مۇتلەقنىڭ ئۆزىنى، ئىتلاقنى تەخسىس قىلىش دۇرۇس ئەمەس. شۇڭا بۇ ئەلەل ئىتلاق بۇنىڭدا. الدليل من الإجماع، نقل الإجماع على ذلك النووي وابن الملقن وابن حجر. اشتراط الصوم للاعتكاف. ئېتىكاپنىڭ ئەمدى ئېتىكاپ ئۈچۈن روزىنىڭ شەرت بولۇشى. يصح الاعتكاف من غير صوم. وهو قول الشافعية والمشهور عند الحنابلة وقول طائفة من السلف واختاره ابن حزم وابن دقيق العيد وابن عثيمين. ئېتىكاپ روزىسىزمۇ دۇرۇس. بۇ تۆۋەنكى مۇشۇ ئۆلىمالارنىڭ سۆزى بۇ دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، عن عائشة رضي الله عنها قالت: كان رسول الله صلى الله عليه وسلم إذا أراد أن يعتكف صلى الفجر ثم دخل معتكفه وإنه أمره بخبائه فضرب. أراد الاعتكاف في العشر الأواخر من رمضان فأمرت زينب بخبائها فضرب، وأمر غيرها من أزواج النبي صلى الله عليه وسلم بخبائه فضرب. فلما صلى رسول الله صلى الله عليه وسلم الفجر نظر فإذا الأخبية فقال: البر تردن؟ فأمر بخبائه فقوض، وترك الاعتكاف في شهر رمضان حتى اعتكف في العشر الأول من شوال. ئائىشە ئانىمىزدىن رىۋايەت قىلىنغاندەك، دېدى ئائىشە ئانىمىز، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېتىكاپ قىلماقچى بولغان بولسا، بامداتنى ئوقاتتى. ئانىڭدىن كېيىن ئۆزىنىڭ ئېتىكاپ قىلغان ئۇ قارارگاھىغا، جايغا كىرىپ كېتەتتى دەيدۇ. چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىلدى؟ ئۆزىگە بىر چېدىر تىكىپ بېرىشقا بۇيرۇدى. وأنه أمر بخباء. خىبا چېدىر، مۇنداق بىر. فضرب، چېدىرغا بۇيرۇدى. فضرب دېگەن، ئۇرۇلدى دېگەن گەپ ئەمەس، تىكىلدى بۇ چېدىرنى. بۇنىڭدىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ رامىزاننىڭكى ئاخىرقى 10دا ئېتىكاپنى مەقسەت قىلدى، ئېتىكاپ قىلماقچى بولدى. شۇنىڭ بىلەن بۇ يەردە زەينەپ رەسۇلۇللانىڭ بىنتى جەھشى دېگەندەك، زەينەپچۇ ئۆزىنىڭ چېدىرىسىنى تىكىشكە بۇيرۇدى. فضرب، ئۇ زەينەپنىڭ چېدىرىسىمۇ پۈتتى، ئۇنىڭمۇ قۇرۇلدى. ۋە ئۇ زەينەپتىن باشقا رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ھەم ئۇ چېدىرغا بۇيرۇدى. مەسىلەن، ئائىشە ئانىمىز، ھەپسە ئانىمىز، ھەممىسى. فضرب، ئۇلارنىڭ چېدىرىسى ھەم ئۇ يەردە تىكىلدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بامداتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، مۇنداق ئەتراپقا قارىدى. فإذا الأخبية، شۇنداق قاراپ باقسا، نۇرغۇن چېدىرلار بولغان. دېدىكى، سىلەر ياخشىلىقنى مەقسەت قىلىۋاتامسىلەر؟ دېدى-دە. دەپ بولۇپ، فأمر بخبائه فقوض. شۇنىڭ بۇيرۇدى ئۆزىنىڭ چېدىرىسىغا. نېمە دەپ؟ فقوض. قوض دېگەنچۇ، ئەي، قلع وأزيل دېگەندەك مەنىدە. يۇلۇندى، مۇنداق زايىل قىلىۋېتىلدى دېمەكچى-دە. ئۇ تىكىلگەن چېدىرنى بۇزۇپ، قويۇۋېتىڭلار، يىغىشتۇرۇۋېتىڭلار دەپ، ئۇنى يىغىشتۇرۇۋېتىشقا بۇيرۇدى. ۋە تەرك ئەتتى رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئېتىكاپنى رامىزان ئېيىدىكى ئېتىكاپنى، ئېتىكاپ قىلىشنى تەرك ئەتتى. ھەتتا ئېتىكاپ قىلدى شاۋۋال ئېيىنىڭ ئەۋۋەلقى 10ىدا دەيدۇ. ئەمما بۇنىڭ دالالەتنىڭ ۋەجھىسى قانداق بولۇپ بۇنىڭدا، مەسىلەن، بۇ روزا شەرت ئەمەس، روزىسىزمۇ ئېتىكاپ قىلىش دۇرۇس دېگەن بولغان دەلىل. بۇ ھەدىستىن قانداق بۇ روزىسىز ئېتىكاپ قىلىش دۇرۇس دېگەننى ئالىمىز دېسە، دالالەتنىڭ ۋەجھىسى. شۇنىڭغا بولغان دالالەتنىڭ ۋەجھىسى. چوقۇم، أن أول شوال هو يوم الفطر وصومه حرام، ففيه دليل على جواز الاعتكاف بغير صوم. چوقۇم، بۇ يەردە نېمە دېدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئائىشە ئانىمىزنىڭ ھەدىسىدە، ھەتتا ئېتىكاپ قىلدى، شاۋۋالنىڭ ئەۋۋەلقى 10ىدا دەيدۇ. شاۋۋالنىڭ ئەۋۋەلقى 10ى بولغانلىقنىڭ ئۆزى، شاۋۋال، شۇ نېمە، روزا ھېيت ناماز ئوقۇلدى، شۇ كۈندىن تارتىپ روزا تۇتۇش توغرا كېلىدۇ ئەگەر نېمە بولغان بولسا، شاۋۋال ئېيى شۇ بولغاندىن كېيىن، شاۋۋال ئېيى كىرگەندىن كېيىن، ئۇنىڭدا ئەگەر روزا تۇتۇش توغرا كېلىدۇ. ئۇ ئايدا، ئۇ شاۋۋال، بۇ ھېيت كۈنلەردە روزا تۇتۇش ھارام مانا. دېمەك، ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە روزا تۇتمىدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، روزا تۇتماي تۇرۇپ، شاۋۋالنىڭ ئەۋۋەلقى 10ىدا ئېتىكاپنى تامام قىلدى دېگەن چىقتى دەيدۇ. چۈنكى بولمىسا ئۇ 3-4 كۈن، ئەييامى تەشرىق كۈنلەردە روزا تۇتۇش ھارام شەرىئىتىمىزدە. دېمەكچى، ئۇ كۈنلەردە روزا تۇتماي، ئاشۇ ھۆرمەتكەدىن ئۇزاق بولۇپ، ئۇ روزا تۇتماي ئېتىكاپ قىلدى دېگەن چىقتى بۇ ھەدىستىن. دېمەكچى، ئۇنىڭغا قارىغاندا ئېتىكاپ روزىسىز، روزا تۇتماي ئېتىكاپ قىلىش دۇرۇسكەن دېگەن ھەدىسنى مۇنىڭدىن ئېلىندى دېمەكچى. بۇنىڭ بۇ دەلىل بار مۇنداق. بۇنىڭدا دەلىل بار، ئېتىكاپنىڭ دۇرۇس ئىكەنلىكىگە روزىسىز. ولأنهما عبادتان منفصلتان، فلا يشترط للواحدة وجود الأخرى. چۈنكى بۇ ئېتىكاپ ۋە روزا دېگەن گەپ ئىككىسى ئىككى ئىبادەت، ئايرىم-ئايرىم ئىككىسى ئىككى ئىبادەت بۇ. بۇ بىرسى ئۈچۈن يەنە بىرسىنىڭ ۋۇجۇدى شەرت ئەمەس. ئېتىكاپ قىلىش ئۈچۈن روزىنىڭ ۋۇجۇدى، روزا تۇتۇش ئۇ لازىم ئەمەس. روزا تۇتمايمۇ ئېتىكاپ بولۇۋېرىدۇ دېمەكچى. خوش، دەرسىمىز داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.